لا محمد هب دار كوينه نسل دی خیر ہوئے جیڑا بندہ بغض علی رکھ کے مرد ہے خان جی مہربان مرتا نہیں وہ ہلاک ہاں زندگی اندراج لو جی مقدمین ذاکر پترا انہاں نال لے جا کے دائیں چا ویکھنا میرے پاس مقدمین ذاکر بزرگ ذاکر بھائی جان جس ویلے سمجھنا بھائی ساڈا شاگرد ہن کامیاب ہو گئے انہاں دا یہ اصول ہے بھائی وہ بلا کے تے ٹردے ویلے مشورہ دیندے ہن نصیحت کردے ہن تے ایک عمل دسدے ہن بھائی اس گل دا دھیان رکھ چلو ذاکرین تو علاوہ بھی ہر شعبے دا استاد جڑا ہے وہ اپنے ٹیچر نو کیونکہ ٹیچر شاگرد اپنے شاگرد نو جڑا بھی ٹیچر استاد اپنے شاگرد نو ٹردے ویلے ایک نہ ایک آدھے پترے گل یاد رکھی بزرگ ذاکرین اپنے شاگردوں بلا کے آدھے ہن تو رسول دے پتر دا ذکر کرنا چپے چپے تے علی علی کرنے حسین حسین کرنے تے میری طرف ایک عمل یاد رکھی او عمل کیڑا سچا کر دسدا پیا قرآن کہہ رہا ہے کہ باطل ہے سارا دین سرور کی لاڈلی سے مودت کیے بغیر قرآن کہہ رہا ہے باطل ہے سارا دین سرور کی لاڈلی سے مودت کیے بغیر پانی کی ایک بوند بھی پینا حرام ہے ہر دشمن بطول پہ لعنت کیے بغیر نعرہ حیدری بسم اللہ کرا زندگی اندر آ جاؤں بھائی تھوڑا بسم اللہ کرا اللہ اکبر اللہ اکبر
زندہ باد زندہ باد مردہ باد مردہ باد جڑا سید آدا وفادار کوئی نہیں کوئی نہیں اس شیر واسطے میں قصیدہ شروع کیتا جڑا میں ہن پڑھ لگا دوزخ وچ اکٹھے ہوئے زوال اصغر جی او جڑے ماتم ڈک دے ویاں تے آپ روک لینے ہاں او جس نو روکدا ہی نہ او سربراہ اونوں دوزخ کے سامنے نظر آیا اس کہ اے میریاں بیڑیاں تے بیٹھے سمجھ آندی پئی ہے نا وہ کھول گیا اس آخیا تو ہی لے جا مجھے میں ماتم گناہ ہے ماتم گناہ ہے ماتم اس آخیا میں تو اس آخیا نال کون نے اس آخیا میرے چاچے دے پتر یار یہ تو گل ہونی لاکھ تو اس آخیا اے کون اس آخیا تیرے مامے دے پتر اس آخیا تے اے اس آخیا تیرے داد پوتری اس آخیا مڑ آپ ہی ہاں سارے سارے ٹبر اس آخیا آپ ہی ہاں اس آخیا بالکل سانے اس آخیا تو یہ مقام کہڑا ہے اس آخیا دوزخ اس آخیا جی دوزخ ہے نا ہوں میرے سوال کا جواب دے بھی تسی جیو بھائی نسلان دی خیر ہوگی قصیدہ ایک اور پڑھیں جی ایتا جیڑے چوب بیٹھے ہو میں چنگا نام پہ قصیدہ پڑھا میں نے آج بڑا موقع ملے ہیں کانزاج کے قصیدہ میں ایک دا پڑھا لگا جیڑا پنجا ستہ قصیدہ دے مقابلے چوبے کیونکہ میں دیتا کھڑوتا ہوں بندے سارے دادا پہ دینے تھے دو چار بابے جڑے نا وہ چپ بیٹھے بھائی دیکھو نا انہوں نے مائنڈ دی انہوں نے مزاج دی گل سنائی ہے تو بزرگوں کو دعا دی خاطر